مجھے اور کوئی بھی نام نہ دے۔ میں کشمیر ہوں، کشمیر ہوں، مجھے اور جو کوئی رنگ دے، مجھے کوئی ایسی قبا نہ دے۔ میں جلا کے آیا ہوں کشتیاں، مجھے واپسی سلام دے۔ مجھے اور کوئی بھی نام نہ دے۔ میں کشمیر ہوں، کشمیر ہوں، مجھے اور جو کوئی رنگ دے، مجھے کوئی ایسی قبا نہ دے۔ میں جلا کے آیا ہوں کشتیاں، مجھے واپسی سلام دے۔ مجھے اور کوئی بھی نام نہ دے، میں کشمیر ہوں۔ جی، اے چیک کرو، اس طرح اڈے وچ نے، اے سارے بندے نے، اے چیک کری سکنے ہو۔ اس طرح انہاں نال ملے نے، اے چیک کرو۔ ہن اساں انہاں تو اگے جاساں نے، اساں آئے آں گڈی وچ، بعد وچ اساں کی وی جگہ نہیں لبھن لئی نے۔ اے دیکھو، بندے کتنے زیادہ نے۔ ہن جلنے آں اساں نے اگے۔ جی، اے چیک کری سکنے ہو، جے ساری عوام سی نا، او اتھوں نکلن لئی نے، سکوٹر بہی گئے نے، اے چیک کری سکنے ہو۔ جی، ہن اساں وی جلنے آں اگے، اے چیک کری سکنے ہو۔ ہن اساں نی گڈی ادھر کھلتی ہے، اساں وی جلنے آں ادھر اگے۔ ماشاءاللہ تکی سکنے ہو، بندے ہن تو کٹھے ہونے پے نے، ہن جلسن نے اگے۔ اساں وی جلنے نے، اساں وی آرام آرام نال چیک کرو۔ اساں جیڑی گڈی سی، او اس سائیڈ پر کھلتی ہوئی نے، آپ جی نہیں نظر آئی رہی نے۔ جی، اے جلوس آئی رہیا نے، اے چیک کرو۔ جناب صاحب۔ جی، جلوس ہے، جائی رہیا نے، اے چیک کری سکنے ہو۔ اساں اتھا جوس پینے دا کھلتے ہیں، جوس پینا، پھر اتھوں جلساں نے۔ سارے اچھو، سارے اچھو، مزہ نہیں آیا؟ آواز دو! آواز دو! پورے ڈڈیال میں، آزاد کشمیر میں، پونچھ میں، ڈڈیال میں، میرپور میں، کوٹلی میں، مظفرآباد میں۔ ماشاءاللہ، اللہ پاک تساں نے جذبے سلامت رکھے۔ اپنی اپنی نشستاں وچ تشریف رکھو۔ گزارش کرساں، اپیل کرساں، درخواست کرساں، سٹیج کی چھوڑو۔ ماشاءاللہ۔ جان سے زیادہ خرچہ آیا۔ مہماناں کی جتنی بھی انتظامیہ ٹیم ہے، ساری بنتی ہوئی ہے، جتھا جتھا جتھے جتھے مہمان دوروں دوروں آئے گرمی وچ، گزارش کرساں انہاں تک پانی پہنچاؤ اور پرسکون اور منظم طریقے نال بیٹھو، کیونکہ اساں ایک پرامن احتجاج کرنا آیا اور ساڑا جڑا مقصد ہے، ساڑی جڑی منزل ہے، وہ ساڑا بی ایچ کیو ہسپتال اور بنیادی مراکز صحت ہے۔ اس حوالے نال اج عوامی ایکشن کمیٹی جڑی کال کیتی ہے، اس پر جس اس جوان، جس اس بزرگ لبیک آخیا، اللہ پاک سو سارے نے جذبے سلامت رکھے۔ تے تھوڑی دیر بعد پروگرام نا آغاز باقاعدہ کرنے آں، لہذا میں ایک باری پھر گزارش کرساں کہ جتنے بھی سائیڈ پر تے گزارش کرساں کہ جتنے بھی سائیڈ پر ہو، اپیل کرساں کہ پچھے مڈل بھی جگہ آیا، گرمی بھی آیا۔ عام کہو، کیونکہ تحریر ہمیشہ ٹکرانے والوں کی لکھی جاتی ہے، تلوے چاٹنے والوں کی نہیں۔ تو دوستو، جتنے بھی سائیڈ نے، جڑے کسے تعارف نے محتاج نہیں، تاجراں نے میر، سائیں منیر، جڑے سرسے تو اس ڈڈیال نے اندر موجود ہے، تساں تکو کہ ہر جگہ پر انہاں مزاحمت کیتی اور خواجہ مہران نال شانہ بشانہ کھڑے رہے۔ میں انہاں اگے ریکویسٹ کرساں کہ او اچھن تاں اپنی عوام نال گل بات کرن، جڑے حقائق او سامنے رکھن۔ آواز دو۔ ہم ایک ہیں۔ آواز دو۔ دوستو، جتھا جتھا اگر ماڑی آواز جانی، اگر اساں مزاحمت کار چوک وچ آئے ہاں تاں اپنے جذبے نال آئے ہاں، تاں انشاءاللہ جذبے نال جواب دینا، تاکہ جتنے بھی مختلف یونین کونسل جو اتھا احتجاج وچ شامل ہوئے ہو، سارے کی شکریہ ادا کرنا ہاں۔ اج تساں ثابت کیتا کہ ڈڈیال نے لوگ باجرات، باشعور اور عظیم مزاحمت کار لوگ ہیں ڈڈیال نے۔ جس طرح تساں 9 مئی ثابت کیتا سا، 11 مئی ثابت کیتا سا، اج تساں اس روایت کی برقرار رکھی ہے، تساں ثابت کیتا کہ تساں باجرات، بادلیر لوگ ہو۔ اج نے احتجاج نا بنیادی مقصد تساں پتہ ہونا چاہیے۔ اج 4، 5 مہینے تو اس ہسپتال نے حوالے نال اساں حکومت کی ٹائم دتا، پہلے 2 مہینے ٹائم دتا، پھر اساں 28 مئی، 28 رمضان کی اساں پھر اتھا میٹنگ کیتی ہے، پھر اساں حکومت کی مہینے ٹائم دتا۔ اج نا احتجاج بنیادی مقصد ہے اس ہسپتال نے حوالے نال آ۔ تساں پتہ لوگو، اس ہسپتال اندر کتنا ظلم ہونا پیا۔ پہلے جا بندہ ہسپتال جانا، سب تھی پہلے اس پرچی گھنو انہاں کولوں۔ پرچی دے بعد جناب، وہ 50 روپے سو پرچی نے گھنسو، مڑی سے بھیجسو باہر۔ کنڈولا باہروں، دوائی باہروں، ہر چیز باہروں لبنی پئی ہے۔ یا تساں کی میرپور ریفر کرسن، کوئی بندہ راج جانے فوت جانا، کوئی دنگلی فوت جانا، کوئی پلاک جانے فوت جانا، کس طرح لوگوں برداشت کرسو؟ اس کے بعد جنہاں لوگاں کی اساں، میں تساں ووٹاں دے اسمبلی بھیجا، یا کوئی جتی گیا یا ہاری گیا، اج وہ لوگ کتھے ہے؟ اج تساں ساڑے نال نہیں کھلنے پے۔ تساں سوچو نا، وہ کس نال ہے؟ جڑے کوئی ساڑے بھرا انہاں کی دیکھنے کہ جناب معزز شخصیات، اج کر گئیاں معزز شخصیات؟ اج لوگ ادھر روڈاں پر رلنے پے، ساڑے بھرا ادھر روڈاں پر رلنے پے، اے کر گئے؟ اے معزز شخصیات کر گئیاں اج؟ جنہاں نے خاطر تساں آخنے کہ ساڑی پارٹی ہے، اے ساڑی برادری ہے، اج کدھر گئی برادری؟ اج کدھر گئی پارٹی؟ جے ساڑے بھرا ادھر تھانے وچ رلنے پے، برقیات دے دفتراں وچ رلنے پے، محکمہ مال اگے رلنے پے، اس لے برادری نہیں یاد اچھنی، جسلے بیوہ عورتاں روڈاں کھلتی ہونیاں، اس لے برادری نہیں یاد اچھنی، ایک مخصوص ٹائم اندر انہیں برادری یاد اچھنی۔ تے لوگو، انی تے برادری سب فراڈ نے، اے سب اپنے مفاد نی گلا، تساں بھی کی استعمال کرنے، تساں بھی کی سمجھنا پیسی ہے۔ اے اصل لوگ نہیں ہے، اصل لوگ ہیں نے جڑے 1.5 سال اس چوکی بیٹھے ہوئے، جڑی دیہاڑ رات تساں کی رات اپنے پہ آٹے نا مسئلہ ہے، بجلی نا مسئلہ ہے، ہسپتال نا معاملہ ہے، کوئی بھی معاملہ ہے، اے عوامی ایکشن کمیٹی دیہاڑ رات تساں نے حقوق نی تڑپنی بھی ہے۔ ڈڈیال انشاءاللہ باجرات، دلیر، باکردار لوکاں نی دھرتی ہے انشاءاللہ۔ اتھوں کی مایوس نہیں کرنا، خاص کر اس آئے بھرا خواجہ مہران، جس دن نہیں تکیا، رات نہیں تکی، جھکھڑ نہیں تکیا، بدل نہیں تکیا، اس دی پوری ٹیم اتھے چوک چراہے اندر بیٹھی ہوئی، تساں نے حقوق نی، تساں نے حقوق نی پاسداری کرنی پئی ہے۔ تو لوگوں جڑے ساتھ دیو انشاءاللہ، مایوس نہیں کرنے اللہ نے حکم انشاءاللہ۔ تے اس کے بعد جڑی عوامی ایکشن کمیٹی جڑا فیصلہ کرسی انشاءاللہ، اساں یقین دلانے انشاءاللہ، تساں کی انشاءاللہ، اساں انشاءاللہ مایوس نہ کرنے انشاءاللہ۔ آخر دم تک اتھے بیساں، جس وقت تک انشاءاللہ ساڑے ہسپتال نے معاملات پورے نہیں ہونے، انشاءاللہ اے چوک اساں نہ چھوڑنے۔ لوگو تیار ہو؟ اتھے بیسو، آخر دم تک بیسو، اپنے حق نی لڑسو، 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 آخر دم تک۔ ہتھ کھڑے کری تے جواب دیو۔ انشاءاللہ، اے انشاءاللہ سے پتر مایوس نہیں کرنا۔ خدا کے بعد انشاءاللہ دیہاڑ رات پیچھے ٹرنا ہے۔ ہمیشہ تساں لوگوں نے بارے سوچنا، غریب نی گل کرنا۔ انشاءاللہ، اے بھی تساں انشاءاللہ مایوس نہیں کرنا۔ تساں نے کن نہیں لڑنا۔ سارے دوست مدد رہو، انشاءاللہ فتح، انشاءاللہ اگے بھی فتح کیتی، مزید انشاءاللہ فتح کیساں۔ بہت سارے، بہت بہت شکریہ سارے دوستاں نے، انشاءاللہ۔ سوا سلام۔ کچھ لندن ہوسن، کچھ بحریہ وچ ہوسن، اپنے اپنے کمریاں وچ بیٹھ کے اساں کی لائیو تکنے ہوسن۔ او خالی لائیو اساں کی حالات نا اظہار کرن۔ تے اساں تساں نال انشاءاللہ ہر جگہ پر چلساں، کوشش کرساں جتنی ہوئی سکی تساں نال اساں چلساں۔ اس نے تو بعد فلسطینیاں نال اساں اظہار یکجہتی کرساں۔ باقی جیڑی تساں سارے کشمیریاں نے جیڑی کوئی تساں مطالبات رکھے ہوئے ہو، خواجہ مہران صاحب بڑے قائدین اتھا سارے بیٹھے ہوئے، سارے سن کرسن۔ اساں انہاں نال اظہار یکجہتی کرنے آں اور انہاں لوکاں کی آکھنے آں کہ تساں سارے لوک تکو، اللہ تعالیٰ اساں کی مسجد اقصیٰ۔ کتاب سادہ رہے گی کب تک؟ کتاب سادہ رہے گی کب تک؟ کبھی تو آغاز باب ہوگا۔ جنہوں نے بستیاں اجاڑ ڈالی، کبھی تو ان کا حساب ہوگا۔ سکوت صحرا کے بسنے والو، بدلتی رتوں کے مزاج سمجھو۔ جو آج کا موسم سکون سے گزرا تو کل کا موسم خراب ہوگا۔ گئے وہ دن، گئے وہ دن، جب ہر ستم کو ادائے محبوب سمجھ کر چپ تھے، اب اٹھے گی اینٹ تو پتھر اس کا جواب ہوگا۔ گرامی قدر شرکائے احتجاجی مظاہرہ، مزاحمت کاروں کی دھرتی، استعارہ مزاحمت، ڈڈیال کے غیور باسیوں، آپ کی مزاحمت کی عظمت کو سلام۔ جہاں جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی کی ریاستی مزاحمت کا ذکر ہے، ڈڈیال وہاں صف اول میں آتا ہے۔ آپ کو آپ کی مزاحمت اور استقامت پر سلام۔ سائیں منیر صاحب نے بڑے خوبصورت اور جذباتی انداز میں آپ کو حال و احوال سے روشناس کرایا۔ مختصر سے وقت میں عوامی ایکشن سیشن کمیٹی کی طرف سے آپ کے ساتھ اظہار یکجہتی کے لیے یہاں حاضر ہوں اور اس دھرنے کا، اس مظاہرے کا، اس قافلے کا سرخیل اور اہلیان ڈڈیال خواجہ مہران کی قیادت میں جو کال دیں گے، سیسہ آپ کے شانہ بشانہ کھڑا ہے۔ میں نے آپ کے چارٹر آف ڈیمانڈ THQ کے حوالے سے یہاں پڑھا ہے۔ یہ ہمارے THQ اسپتال برائے نام ہے۔ میں عام حالات میں یہ کہا کرتا ہوں کہ ساڑے THQ اسپتال ایمبولینساں نے اڈے، صرف اتھا ڈاکٹر یہ گل آخنے کہ اے ایمبولینس بک کرائے تے میرپور جاؤ تے اس پر پنڈی جاؤ۔ یہ صرف ایمبولینسز کے اڈے ہیں، اس سے سوا THQ کا کوئی کام نہیں ہے۔ سہنسہ میں بھی THQ کا وہ رونا رویا جا رہا ہے۔ آج کہتے ہیں کہ ظالمو، غاصبو، قابضو، چورو، ہم تمہیں رلائیں گے، رلائیں گے، تمہارے بچے بھی روئیں گے۔ ہمارے ٹیکسز کے پیسوں پہ عیاشیاں کرنے والی تمہاری بیگمات بھی تمہارے مقدر پہ روئیں گے، تمہاری رسوائی اور ذلت پہ روئیں گے۔ اور انشاءاللہ جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی تمہیں ان چوکوں اور چوراہوں میں رلائے گی۔ جس طرح تم نے عوام کا امتحان لیا ہے، مزدوروں، محنت کشوں، غریبوں، کسانوں، طلبہ کا، تاجروں کا، عام رکشہ ڈرائیور کا، ریڑھی بان کا تم نے امتحان لیا ہے۔ اب وقت ہوا چاہتا ہے، عوام تمہارا امتحان عوامی کچہریوں میں لے گی اور سرعام لے گی انشاءاللہ۔ یا علی۔ یہ کشمیر کے وارث ہیں، یہ دھرتی کے وارث ہیں۔ جناب، یہ دہشت گرد ہیں، یہ جتھے ہیں، انہیں کو فارن فنڈنگ آتی ہے اور پتہ نہیں کیا کیا، کیسے کیسے الزامات لگتے ہیں۔ بارہا تقریروں میں یہ روایتی جملہ بن چکا ہے، لیکن یہ دہرانا چاہوں گا، اگر صحت کی سہولیات مانگنا دہشت گردی ہے تو یہ دہشت گردوں کا اجتماع ہے۔ اگر اپنے حقوق مانگنا دہشت گردی ہے، حق کی بات کرنا دہشت گردی ہے، تو تم ہمیں اس دہشت گردی کے قافلے میں صف اول میں پاؤ گے اور یہ ہماری دہشت تمہارے ذہن پہ سوار رہے گی اور تا قیامت رہے گی۔ جب تک تم زندہ رہو گے، تمہیں یاد رہے گا کہ میری ریاست کے غاصبوں، خائنوں اور اور لٹیروں کا احتساب میری ریاست کی عوام کیسے کرتی ہے اور عوامی کچہریوں میں کیسے کرتی ہے۔ اہلیان ڈڈیال، یہ محض ڈڈیال کا احتجاج نہیں ہے، یہ بھمبر سے لے کر تاؤبر تک پوری ریاست کے مظلوموں کا، محنت کشوں کا، طلبہ تاجروں کا یہ نمائندہ احتجاجی مظاہرہ ہے۔ آپ آج پوری ریاست کی نمائندگی کر رہے ہو اور سوشل میڈیا کی وساطت سے بتانا چاہتا ہوں کہ آج آپ کا یہ احتجاجی مظاہرہ ریاست کے بیرون ملک موجود وہ ہمارے اوورسیز بہن بھائی دیکھ رہے ہیں، بلکہ پوری دنیا واچ کر رہی ہے کہ آپ کی مزاحمت کی تاریخ رقم ہو رہی ہے۔ اور ڈڈیال والوں، مزاحمت کا ذکر آتے ہی دونوں ہاتھوں سے سلیوٹ کرتے ہیں لوگ کہ ڈڈیال والے زندہ ضمیر لوگ ہیں۔ آپ نے کسی صورت کوئی کمپرومائز نہیں کیا۔ آپ نے ان ظالموں کے آنکھوں میں آنکھیں ڈال کر بات کی ہے۔ باخدا پوری ریاست میں آنا جانا لگا رہتا ہے، پروگرامات میں شرکت ہوتی ہے۔ جب ہم بتاتے ہیں نا جی میرپور ڈویژن سے آئے، تو پھر آگے پیچھے کا کوئی نام نہیں لیتا، کہتے ہیں وہاں ڈڈیال سے آئے جہاں خواجہ مہران رہتے ہیں۔ ہمارے ساتھ آج میرے قافلے میں میرے ساتھ آئے باچا خان افشار صاحب، یہ لوگوں کے حقوق کی بات ہو رہی ہے۔ خواجہ مہران کو ذاتی حیثیت میں ٹی ایچ کیو سے کوئی سروکار نہیں ہے۔ عام آدمی کی حیثیت سے جب ریفر کی پرچی لکھی جاتی ہے تو گاڑی اچھی رکھی ہوئی ہے، یہ بھی میرپور چلے جائیں۔ لیکن لوگوں، میری ریاست کے مزدوروں اور غریبوں، یہ آپ کا نمائندہ ہے۔ اور جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی عام آدمی کا نمائندہ فورم ہے، اس کے ساتھ جڑے رہو، آپ کی فتح ہے انشاءاللہ۔ اللہ آپ کو کامیاب و کامران فرمائے گا۔